چاکری کتا، کار کتا، کارکن۔ ہسٹری میکر بلوچی۔ بہرحال، ما شمے براسانی دیما اے عرض کنگ لوٹاں کہ اے یک انچیں شریں کارے کہ انسان وتی قوم ءِ راہ و راہبنداں وتی خیالانی ذریعہ کتاب ءِ تہا، ادب ءِ دنیا ءِ توکا آئی ءَ را روشناس کنت، دیما کاریت۔ ظاہر ہے، اے لیبے نہ انت۔ اے انچیں گپے، لیبے نہ انت کہ مردم گوشی، فلانی ءَ چش کتا، فلانی ءَ چش کتا۔ بابا، فلانی ءَ چش کتا یا نہ کتا، ہمائی ءَ بگو تو چے کتگے بابا؟ تو یک لفظے نوشتہ کتا، نوشتہ کنگ وت یک مزنیں فنے، مزنیں کارے۔ آ انچیں فنے، انچیں کارے کہ آ فن، ہما ہنر کہ تحریر ءِ توکا کئیت، نوشتانک ءِ تہا کئیت، آ وتی یک منزلے، وتی یک نشانے یل دنت۔ مثلاً مئے گورا کوہنیں، مئے گورا انچکیں مزنیں ادبے نہ انت۔ لہتیں شاعریانی کتاباں، مئے گورا افسانہ وغیرہ اے چیز انچو نیست انت، کم انت۔ بلے ہمے شاعری ءَ بھی ما کمے باز دیما ایں۔ دیما اے گوشگ کہ مئے آبادی کم ایں، مئے گورا تعلیم ءِ معیار، ریشو باز کم ایں۔ ما پدا وتی سرزمین ءَ شنگ شانگ ایں۔ ما وت مہ وتا یک دوئے گما رابطہ نیں، مئے گورا ارتباط نیست۔ ہمے خاطرا بازیں چیز مہلوک نوشتہ کنت، آ دیما روت، بلے ادا مئے گورا یک کارے، باز شریں کارے، چو واحد یک کارے کنت، تو مئے سنگت بازیں اے گوشاں کہ واحد اے کارا پرچے کنت، ما پرچے مہ کناں؟ یا واحد ءَ اے کار کتا، منا واحد ءِ گما کمیں اختلاف ایں، تو گڑا ما واحد ءِ نام ءَ گراں، او ما ہمے گوشاں کہ واحد ءَ اے باید اے کار مہ کتیں، کار ما بکتیں۔ بلے منا افسوس ایں، ہما کار کہ واحد ءِ سرا کسے کہ الزام ءَ جاں، ہما کار ءَ وت نہ کن، آ کار ءَ وت بہ نہ کن، بلے زار گری واحد ءِ سرا کہ واحد اے کار ءَ پرچا کن۔ بہرحال، اے مئے گورا، مئے قبائل ءِ قومی بنیادانی سرا قبائلی رنگ ءِ تہا مئے ناراضگی، وشی، کسانیں کسانیں چیزانی سرا ما وش بئیں، کسانیں کسانیں چیزانی سرا ما نہ وش بئیں۔ بہرحال، ادبی دنیا ءَ منی خیال ءَ یک باز مزنیں خدمتے اسحاق جان ءِ کتاب دیما اتکا۔ بہرحال منا انگا، ما و نہ ونتا، نہ دیستا بھی، بلے اسحاق جان ءِ جند ما دیستا، ہمشی منی کشا نشتا۔ زیبائیں مردمے، شریں ورنائے، بلکیں شریں شعر نوشتہ کتا بھی۔ بہرحال، منی گوشگ ءِ مقصد ایش انت کہ اے یک شریں کار۔ دگہ بازیں سنگتانی گوما دست بندی انت کہ آ ہم قومی بنیادانی سرا وتارا دیما بیارنت۔ مئے گورا ہما اردو والا گوشاں کہ تنقید، مئے گورا ہما تنقید ءِ سلسلہ منی خیالا نیست۔ ہر کسے کہ یک شعرے نوشتہ کن، آ سمجھی کہ من فائنل آں، ما ہما ادب ءِ توکا آخری مردم آں۔ بہرحال، براسانی گوما دست بندی انت کہ تنقیدی نشست نند بہ بیت۔ شعر انت تاکہ آیانی چکاسگ مباں، پرکگ مباں، آ گڑا دیما انچو بوچ بناں، بیکار بناں۔ پدا اے کتاب چی آزاد جمالدینی اکیڈمی ءَ جوڑ کتا، تو منی خیال ءَ آزاد جمالدینی اکیڈمی ءِ کتاب باز انت۔ 23آں، 24آں بازیں کتابے چاپ کتا۔ آئی توکا مزنیں مزنیں شاعرانی، مزنیں مزنیں قلمکارانی بھی کتاب استاں، چوکہ ملا فاضل ءِ، وت آزات جمالدینی ءِ کتاب ءِ، ہمائی اکیڈمی ءِ، اکبر بارکزئی ءِ، کہ وتی محمد حسین عنقا ءِ۔ گوشگ ءِ مقصد ایشی کہ اے ہما مردماں کہ ایشانی بلوچی ادب ءِ تہا یک نام ءُ ہمے نام ءِ سرا ما بلوچی اکیڈمی ءَ را، عبدالواحد آزاد جمالدینی اکیڈمی ءَ را ما مبارک بات پیش کنیں کہ آ وتی خدمت ءَ، ادبی خدمت ءَ عوام ءِ توکا، مہلوک ءِ توکا آرگ ءَ، اے یک شریں گامے اور انشاءاللہ اے دیما روت۔ امید ہے کہ شما منا معاف کنے، ما شمئے سرا درد مان کو، پرچہ کہ ما وت نازانتکاریں مردمے آں۔ ما واجہ پدا گوشی خاموش ایں۔ ہمے خاموشی اردو لفظے، بے توار گوشت کنے، فلانا خاموش، نی ما و نزانیں، مہربانی کنے، ہمے خاموشی ءَ وتی گار کنے، سوچ خاموشی ءَ معاف کنے۔ بابا منا معاف کنے، ما بہرحال وتی انسانی خدمت ءَ، اے وت یک انسانی خدمت ءَ، ادب وت یک انسانی خدمت ءَ۔ اور انسان ءَ را آئی ءِ قوم ءِ یک نمائندگی دیما ظاہر کنت۔ امید ہے شما منا معاف کنے، ما شمارا درساں چہ دستبندی کناں، ادب ءَ را دیما بہ برے، ادب ءَ پہ سبکی مہ برے۔ بازیں ادیباں یا افسانہ نویساں یا شاعراں منا خاموش ءِ سرا زہر کئیت، گڑا خاموش کوکار بکن، پدا منی سرا چار لفظ بلکی کہ اے بکواس کن، ایشی ءَ بکواس کتا، پدا ما پدا واحد ءِ سرا زہر گراں۔ بہرحال، امید ہے کہ شما منا معاف کنے، ما شما وقت زیادہ ندر کتاں۔ ببخشے۔ سنگتاں، ہا کتاب گمان کہ نام انت منی دست ءَ کہ ایشی ءِ تخلیق کار و شاعر واجہ اسحاق خاموش انت و ایشی ءِ بہا 100 کلدار انت۔ اگاں ہر کس ءَ بلوٹیت، لی مارکیٹ ءِ ہم دکاناں است انت و اگاں ہمدا بلوٹیت گڑا واجہ واحد ءَ گوں رابطہ بکنت۔ نوں ما وتی دیوان ءِ سالونک بزاں اسحاق خاموش ءَ گوں دستبندی کناں کہ آ مائیک ءِ دیما بئیت کہ وتی کتاب ءِ بابت ءَ گوں سنگتاناں حال بداں کہ کجام مشکل و کجام اڑ و جنجالاں شما اے کتاب بلوچ قوم ءَ پہ ٹیکی ءَ بکشاتہ۔ واجہ اسحاق خاموش۔ دیوان ءِ گران قدریں پاگواجہ و دیوان ءِ نندوکیں واجہاں، السلام علیکم۔ بسمل پہ کپ ءُ چیل نہ بیت ہرش نصیبا۔ بسمل پہ کپ ءُ چیل نہ بیت ہرش نصیبا۔ ہر کس وتی بستارا و ہر کس وتی کارا۔ منی پیمیں یک ادبی لبزانکی نودربرے شاعری ءِ بابت ءَ چے گوشت کن؟ پرچا کہ چہ ما پیسر مزنیں زانتکار بوتگاں، آہاناں شاعری کتا، گوشتا، قوم ءِ سرا، راج ءِ سرا، وتی وطن ءِ گا، وتی چاگرد ءِ سرا ہرچی نبشتہ کتا، بلے ہما دوئیں دانک کہ ما کتاب ءِ بنداتی تاکاں نبشتہ کتگاں، ما پدا ہماناں گوشاں کہ لبزانک انچو گوشنت زند ءِ آدینک انت۔ آدینک ہما چیزے کہ آ راستی ءَ پیش داری۔ ما اگاں دو لبز نبشتہ کتا وانوکانی دیما ہاں کہ ما چہ حد ء سوبمند بوتگاں، آئی ء فیصلہ ء وت ہم کن و وانوک کناں کہ ما چنچو سوبمند بوتگاں یا کہ چنچو بے سوب۔ بلے ما ہمے سرپد باں کہ منی پیمیں ادبی یک ہچ مزانتے، یک نودربرے، آ مقام ء آ جاگہ ء سر نہ دنتگ کہ آئی ء یک مجموعہ ء چاپ بہ بی۔ بلے اے یک شرپے منی واسطہ، بلکہ منی واسطہ یک راہے پچ انت۔ آزاد جمالدینی اکیڈمی ء پہ من یک راہے پچ کتہ، دیمترا من وتی منزل ء تعین کت کناں، گندگاں وتی راہ ء کہ منی راہ کجام انت، من کجام دیما برواں۔ و اے ردا ما اگاں یک یک ء ہما سنگتانی نام ء بگراں کہ آہاں منا مہر بکشاتہ، ممکن انت کہ یک سنگتے ء نام پش بکپی و من پدا دلپدرد بباں کہ اے واجہ ء منی واسطہ اینچو مہر پہ من بکشاتہ۔ بلے ما اگاں اے ردا واحد جان ء نام ء مگراں تو منی خیال ء ہم منی واسطہ مناسب نہ انت کہ آئی ء ہمینچو جنجال بوتگاں کتاب ء ردا، آئی ء سجہیں چیز وتی ڈبہ ء زرتگاں، بلکہ ما مکران ء بوتگاں، آئی ء ہمودا چہ کتاب دو سے رند ء دیم داتہ منی سرا کہ کتاب ء وتیگا بچار۔ حالانکہ ما گوشتگ ء واحد صاحب ء جند ء کہ منی آ طاقت یا کہ منی آ بستار نہ انت کہ اے عمر ء من کتابے بچاپاں، پرچہ ما و ہما سکگ ء عمل ء توکا ہاں، دنیتا ما سکگ لوٹاں، شاعری ء زانگ لوٹاں، دنیتا ما ہما شاعری ء در ء دپا سر بوتگاں، دنیتا نزاناں چے استیں آئی ء تہا یا چے نیستیں۔ بہرحال ما ایدگہ سنگتانی ہم منتا گراں کہ آہانا اے وڑیں دیوانے جم کو کتاب ء بابتا و مارا انچکیں شرپے بکشات۔ ما وتی گپاں ہمدا چہ گونڈ گراں و ما شمئے درستیں واجہانی منتا گراں کہ آہانا اے وڑیں جوانیں مراگشے ٹہینت۔ منت وار شمئے۔ اش ات مرچیگیں مئے مہمان واجہ اسحاق خاموش کہ وتی کتاب ء بابت ء گوں شما گپ و ترانے کت۔ نوں مئے اے ردانکی بار وتی آسر ء اتک و سر بوت۔ نوں مئے ہسٹری میکر دومی بار بلوچی۔ بزاں شاعری بار ء بندات بیت۔ نوں ما